لعلڪم تفلحون. آيت مبارڪ قرآن شريف جي ننڍڙي آ، ٻن چئن اکرن واري آ، پر انهيء ۾ ٽي چار تقرير جا موضوع آهن. هڪڙو ته اهو موضوع آ ته يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ. اڄ ته سڀ ڪو دعويٰ ٿو ڪري ته اسان ايمان وارا، اسان ايمان وارا. سني چوي اسان ايمان وارا، وهابي چوي اسان ايمان وارا. اهل حديث جيڪي ڄنگهون ٽيڙي نماز پڙهندا آهن جو ڍور ڍڳو هيٺئون هليو وڃين اهي چون ته اسان ايمان وارا. هو جيڪي مڪانڙي ۾ ڀنگ ۽ چرس پيون حق بابن ڪيون ويٺا آهن اهي ڪل مروان اٿو اهي ڪل ڪٽڙو اٿو بابا ايمان وارا ئي اسان. بابا دعويٰ ڪرڻ جي ته سڀ ڪنهن کي اجازت آهي نه، ڳالهايو ڇو نه ٿا؟ ۽ خود مديني واري به فرمايو ته تفترق علي امتي ثلاث و سبعين فرقة ڪلهم في النار الا ملة واحدة. نبي سائينء فرمايو ته بني اسرائيل جي قوم ۾ 72 فرقا ٿيا. هن کي ٽائيٽ ڪر يا پري ٿي وڃ سائين سهڻا. بني اسرائيل جي قوم ۾ 72 فرقا ٿيا، پر مان محبوب جي امت ۾ 73 فرقا ٿيندا. گهڻا ڳالهايو وات کولي. ڪلهم في النار سڀ جهنمي الا ملة واحدة سواء هڪ ٽولي جي. نٿا ڳالهائن مرن ٿا مرن. اڙي ڳالهايو اسان دا منهن به اسان ڏينداسين تون ڀت کا پر سبحان الله ته ويٺو ڪر. سواء هڪ ٽولي جي، هڪڙو اهو جنتي هوندو 72 دوزخي هن. مديني واري جو فرمان آ، اسان پنهنجي پاران توکي ڳالهه ٻڌايون ته اسان جي مٿان تون فتوو لڳاء، جنهن جو ڪلمو ٿو پڙهي، انهيء جو قول مبارڪ آ، انهيء جو ارشاد مبارڪ آ ۽ اها حديث هر فرقي وارو پڙهندو آهي پنهنجي ايمان ثابت ڪرڻ جي لاء. مگر جي خدا وقت ڏنو ۽ توهان ميدان ڪيو ته توهان کي ثابت ڪري ڏينداسين ته انهيء 73 ٽولن ۾ جيڪڏهن ايمان واري جماعت آهي ته اها اهل سنت والجماعت آهي. واهه جو ڀٽ ڌڻيء به ترجمو ڪيو آهي. چوي ٿو ته ٻيڙيون ٻيڙائي تن جون ٻويهان 32. ٻويهان ٿيندا 40، 32 وجهيس جوڙ گهڻا ٿيندا؟ 72. چوي ٿو ته ٻيڙيون ٻيڙائي تن جون ٻويهان 32. سڏيندڙ آ سڀ ڪو، پر لڄ نه ٿن ڪا ليهه. هڪڙا ته ڪم شيطاني ڪيون ويٺا آهن، وري سڏائن پاڻ کي ولي ٿا. ڪار شيطان ۾ ڪنت نامش ولي، ڪم ڪري ٿو شيطاني، سڏائي ٿو ته مان ولي آهيان. مار کائي ويندين. سڀ ڪو پيو سڏي، سڀ ڪو پيو سڏي، اسان مين ايمان وارا، هيڏي اچو، هيڏي ڪا شيء ڪانهيو ڪا. ڀٽائي ٿو فرمائي ته ٻيڙيون ٻيڙا يتن جون ٻويها. لچن ڪا ليها. لطيف ٿو فرمائي ته سواء هوتن ريء هڏ نه هلندي هيڪڙي. اهو پورو تقرير جو موضوع آ ته ايمان. ڳالهايو نه. دعويٰ ته سڀ ڪو ٿو ڪري نه ته مان ايمان وارو، مان ايمان وارو. اهو واقعي تقرير جو موضوع آهي يا نه؟ هڪ موضوع آ. اتقوا الله، الله جي ذات کان ڊڄو. اهو ٻيو تقرير جو موضوع آ. جيڪي خدا جي ذات بابرڪات کان ڊڄندا آهن، ٻئي ڪنهن کان نه ڊڄندا. صحيح ٿو چوان يا غلط؟ ها. تون جو چوين ٿو ته سائين! پٽ منهنجا بي فرمان ٿي پيا آهن، مولوي صاحب پير صاحب دعا ته گهرجانء. ادا مولوي صاحب ڪهڙو بگو منهن ڪري. تون رب جو بي فرمان ٿيو آن ته الله تعاليٰ لئي پاڻ ته تلوارون ڪونه هڻندي نه پٽن کان ئي ته پٽڪو لارائيندي. نه ٿا ڳالهائين، نه ٿا ڳالهائين، چپ ڪيون ويٺا آهن. تون جو خدا جي ذات بابرڪات کان نه ڊڄيو آن ته زال کان به ڊڄندي. ٻين کي ته ڇڏي ڏي ٻاهر وڌ. سبب انهيء جو اهو ئي آهي ته تون خدا جي ذات کان نه ڊنو آن تڏهن ٿو سڀني کان ڊڄي. پر جيڪي خدا جي ذات بابرڪات کان ڊڄندا آهن، اهي ٻئي ڪنهن کان نه ڊڄندا آهن. اهي ويٺا تڏڙي تي هوندا آهن، دنيا جا تاجدار، بادشاهه، تونگر، سڪندر انهن جي قدمن ۾ اچي ڪرندا آهن. واڙي وا تڏي تي ويهڻ وارو توهان جي بادشاهي ڪرڻ. اهي الله وارا ٿي. اسان پاڻ اکين سان ڏٺاسين. ڪرسيء تي ويٺا ها ته هت ڪندو هن، ڪنڌ ڀر ڪريا ته تڏي وارن جي اچي قدمن ۾ ڪريا. خدا جو قسم آ. او سائين، دعا گهرو، هاڻي پٽڪو لهي ويو، سر ٿو وڃي. سر ٿو وڃي، هاڻي وارو ڪر. حڪومت انهيء جو نالو آ نه. اهو ٻيو تقرير جو موضوع ٺيڪ آ ڳالهايو. وابتغوا اليه الوسيلة الله تعالي ٿو فرمائي پيو ته رب جي طرف وسيلو ڳولهيو. هي ٽيون موضوع. وجاهدوا في سبيله الله جي رستي ۾ جهاد ڪيو جهاد ڪيو. مرو به الله جي رستي ۾ ماريو به الله جي رستي ۾. نه ڳالهائيندؤ مان وعظ نه ڪندوسانو. واه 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 چورين ڪندي نه مرو، ڌاڙن هڻندي نه مرو، ڪنن رنن تي نه مرو، دنيا جي سياسي ليڊرن جي ٽيڪرن تي نه مرو، جي مسلمان آهيو ته محمد جي شان تي مرو. تيري مرضي پي مر مٽنا شهادت اس ڪو ڪهتي هين، تيري ڪوچي مين هونا دفن جنت اس ڪو ڪهتي هين، جنت اس ڪو ڪهتي هين. انهيء محبوب جي شان تي نٿو مرين، جو هيڏو دم پرواز ٿئي ته تنهنجي استقبال جي لاء حوران بيٺيون هجن، جنت تنهنجي لاء مشتاق هجي. الله جي رستي ۾ لڙو، الله جي رستي ۾ قربان ٿيو، ڪافرن سان لڙو، جهاد ڪيو، منافقن سان به جهاد ڪيو. يا ايها النبي، اي غيب جي ٻڌائڻ وارا محبوب، جاهد الڪفار والمنافقين، ڪافرن سان به جهاد ڪر، منافقن سان به جهاد ڪر. قرآن آ ۽ ڇا خدا اڳتي فرمائي ته واغلظ عليهم، انهن جي مٿان سختي ڪر. هتي ٿا چئون وعظ تي ته سائين مٺيون مائٽيون هن، سڱا بنديون هن، نياڻيون سياڻيون ڏنل هن، ڪجهه رحم ڪجو، متان ڪو ڪاوڙجي نه پوي. خدا ٿو نبيء کي فرمائي ته جهاد ڪر ڪافرن سان ۽ منافقن سان ۽ انهن جي مٿان نرمي نه ڪر، سختي ڪر. پوء جا ننڍيون ماسيون نياڻيون پياريون ڪر جا مديني وارو پيارو ڪر نه. اهي ڇا جا بهانا آهن؟ اها غيرت هئي ته اهل سنت والجماعت وارن عالمن ربانين ۾ هئي، جيدن عالمن ۾، انهن ۾ سر فهرست حضرت علامه مفتي اعظم سائين غلام مجدد سرهندي رحمة الله عليه هو. انهيء بزرگ جا ڪارناما جيڪڏهن بيان ڪجن ته ائين رات ڍلي وڃي. واه ري واه جان تنهنجو جگر. جلسو وهابين جو، اسٽيج وهابين جي، رستو وٺيون ٿو وڃي. اڙي هي ڪنهن جو جلسو آ؟ چئين ته هي ديوبندين جو جلسو آ. چئين شروع ٿيو اٿن؟ چئين ها شروع هاڻي ٿيڻ وارو آ. خليفي کي چئي ڙي کڻ ڪتاب ويهه هتي اسٽيج تي واعظ مان ٿو ڪيان. واعظ ڪيون، نبيء جي عشق محبت جون ڳالهيون ٻڌايون، پاڻ لٿو هليو ويو، وهابين چيو ڙي اهو هيو ڪير؟ چيائين ڙي اهو پير غلام مجدد سرهندي هيو. ها نه سائين. واکو ته ڪيائين پر وهابين کي وائڙو ڪري ڇڏيائين. ڊڄندا ها غلام مجدد سرهنديء کان جيئن چور ٿاڻي کان ڊڄي. شاباس. الله سائين توهان کي خوش آباد رکندو. هاڻي اهي تقرير جا آهن چار موضوع. پوء الله تعالي فرمايو ته لعلڪم تفلحون جي اهي ڪم ڪندؤ ته توهان ڪامياب آهيو. وڙي وا بنگلا خان. جيڪڏهن توهان اهي ڪم ڪندؤ ته پوء توهان ڪامياب به آهيو، ڪامران به آهيو، دنيا ۾ به ته قبر ۾ به ته قيامت جي ميدان ۾ به. واهه جو هتي عاشق شعر چيو. چوي ٿو ته قيامت جس ڪو ڪهتي هين وو عيد هي اهل سنت ڪي. قيامت جس ڪو ڪهتي هين وو عيد هي اهل سنت ڪي ادهر ديدار رب هوگا ادهر صورت محمد ڪي. نبيء جا ٿا دشمن بڻجن، نبيء جي اصحابن جا ٿا گلا ڪن، نبيء جي اهل بيت کي ٿا چون ته يزيد حق تي هو، حسين ناحق تي هو، اهي ڪهڙو منهن وٺي حشر جي ميدان ۾ رسول الله جي ميلي ۾ هلندا؟ سچ ٿو چوي. چڱو ٿيو جو پنهنجي گهر ۾ پاڻ پيم مان ته ڇٽي پيس، نه ته چون ها ته اڪبر اسان کي گاريون ڏئي ويو. عاشق جيڪي اٿن ئي نه ته پاڻ نٿا جهلي سگهن. چئبو ته رڳو هڪڙو اڪبر ناهي، ڪيئي اڪبر آهن. پر هاڻي اڄوڪي تقرير جو موضوع اڄ آخري رات اٿو پيران پير دستگير محبوب سبحانيء جي مهيني جي. هائو يار مهينو به هي اصلي يارهينء وارو مشهور آ. هي آهن ته سڀ مهينا الله جا پر مجازي نسبت ڏبي آ. ربيع الاول به مهينو الله جو آ پر ادا عرس جو ميلاد جو مهينو آ. محرم مهينو به الله جو آ پر الله سائين ڏس مجازي ڪهڙي نسبت ڏياري ڇڏي امام حسين جي شهادت جو مهينو آ. هي ربيع الثاني به الله جو ئي مهينو آ پر عام آ ته ادا يارهين وارو مهينو آ. ادا ڳالهايو ڇو نه ٿا؟ آهو نه؟ رمضان مهينو الله جو آ پر ادا روزن وارو مهينو آ معنيٰ هن ۾ روزا رکبا آهن. ذوالحج به مهينو الله جو آ پر ادا هي حج وارو مهينو آهي. مسجدون به الله جون ئي آهن پر هيء راهن جي مسجد، هيء رندن جي مسجد، هيء ميمڻن جي مسجد، هيء شيخن جي مسجد. ٿورو ڳالهائيندا هلو. ائين چوندا آهيو نه؟ پوء انهن جي مٿو جوڙي غير الله جو نالو پيو ته اهي مسجدون به حرام ٿي ويون. پوء انهن ۾ نماز به نه پڙهندا. باقي جي اسان ٿا چئون ته هيء دستگير جي ياري آ، هي دستگير بادشاهه پير جو ڍور آ، هي نبيء سائينء جي ميلاد جو ڍور آ ته حرام حرام پئي ٿي پوين. ڪاڏي عقل ويو ٿن، ڪاڏي سمجهه وئي ٿن، ڪاڏي علم ويو ٿن. وري جي پاڻ ڪو ڍور وٺيون ٿو وڃي ته ابا اهو ڍور ڇو وتو ٿي؟ چئين پٽ جي شاديء تي ڪهندو سانس. اسان ٿا ڍور وٺيون وڃون، ابا اهو ڇو وتو ٿي؟ ابا يارهينء تي ڪهنداسينس ته حرام حرام. هتي چيائين ته پٽ جي شاديء تي ڪهندس ته اهو حلال ڪيو ٿو وڃي. فتوائون ئي پنهنجون. هاڻي بس. وابتغوا اليه الوسيلة الله تعاليٰ ٿو فرمائي پيو ته الله جي طرف وسيلو ڳوليو. جماعت جو هيڏي خيال آهي نه؟ هڪڙو ڪلاڪ تقرير ڪنداسين، خير جي دعا گهرنداسين. الله جي طرف وسيلو ڳوليو. اهو وسيلو ڪهڙو آ؟ روح البيان کڻي اچو. تون پنهنجي ڳالهه نه ڪر، مان پنهنجي ڳالهه نه ڪيان. جيڪڏهن عاشق رسول علامه اسماعيل حقيء لکيو آ ته انهيء وسيلي مان مراد مرشد ڪامل جو وسيلو آ ته پوء اعتراض نه ڪر، جهڳڙا نه ڪر. ڇو ته اسان حنفين جو اهو ئي تفسير آ. جي حنفي پاڻ کي سڏائيندو ته پوء ڳالهڙيء کي مڃ. ڏس ڳالهائين ئي نٿا. هروڀرو ڪنهن کي مشرڪ جي فتويٰ نه ڏي، بدعتي ڪنهن کي نه چئو. اهو مٿي ڪنڌ ڪري نه هل. تڪبر واري جو خدا ڪنڌ ڀڃندو آ. خدا فرمائي ته اها وڏائي، اهو تڪبر مانجي چادر آهي، جيڪو انهيء کي ڇنڻ جي ڪوشش ڪندو ته ڪنڌ ڀڃندوسانس. مٿي ۾ ٿو سور پويس پيو ته ڀتر کي ٽڪر هڻ ته تو وٽ ته ڪڙڪ چانهه ته ڪري ڏيو. پونستان جي ٽڪي ته ڏيو ته مان بران ٿو. حالت هيء اٿس. وري جي مٿي جو سور حاجي علي محمد ڇڏيس ٿو ته وري ساڳا لاٽ. تون ساڳيا چگهه. آهي ڪو هن کي چوڻ وارو؟ الله جي ذات بابرڪات فرمايو ته رب جي طرف وسيلو ڳوليو، انهيء وسيلي مان مراد مرشد ڪامل جو وسيلو آ، خدا جي ولين جو وسيلو آ. واهه جو حضرت سخي سلطان باهوء به ارشاد فرمايو. وڏي دس لتاڙي آيو آ پير صاحب احسان علي سرهندي، الله سائين خوش رکيس، انهيء جي صدقي ۾ ٿو ٻڌايانو. چوي ٿو ته ڪلمي the ڪل تڏان پيوسي، جڏان ڪلما مرشد ڏسيائون، نه ته ساري عمر وچ ڪفر تي گذري، بن مرشد ڪجهه نه پسيائون. مار ڪي نعرا حيدر والا، ڪٽ ڪفر نون سٽي. مرشد ڪامل ايسا مليا حضرت باهو، جهڙا لون لون the وچ وسيا هو. هيڏانهن وارن سبحان الله چئي منهنجو اندر ٺاري وڌو، مزو تڏهن آ جڏهن هيڏانهن وارن کي سبحان الله چورايان. چوي ٿو ته ڪلمي the ڪل تڏان پيوسي، جڏان ڪل ڪلمي کولي هو، 14 طبق دل دي اندر ڪي جاڻي خلقت ڀولي هو، عاشق اتي ڪلما پڙهندي جٿي نور نبي the Holi هو، مرشد ڪامل ايسا مليا حضرت باهو، جند جان جنهين تان گهولي هو. اهو ته مرشد ڪامل جو وسيلو آهي نه. هاڻي محبوب سبحانيء جي ذات بابرڪات جو قول مبارڪ ٻڌو. پيران پير دستگير بادشاهه پير جو. نزهة الخاطر الفاطر في ترجمه شيخ عبدالقادر ۾ ملا علي قاري ٿو چوي پيو ته پيرن جي پير محبوب سبحانيء فرمايو ته من استغاث بي في ڪربة ڪشفت عنه ومن ناداني باسم شدة فرجت عنه ومن توسل بي الي الله في حاجته قضيت. محبوب سبحاني پيرن جو پير بغداد وارو سائين ٿو فرمائي ته جيڪو شخص مصيبت جي وقت مون کي پڪاريندو ته مان انهيء تان انهيء جي مصيبت ٽاريندس. جيڪو شخص سختيء جي وقت ۾ منهنجو نالو وٺي مون کي سڏيندو ته مان ان تان انهيء جي سختي دور ڪندس. جيڪو شخص پنهنجي ڪنهن حاجت جي وقت منهنجو وسيلو وٺي خدا کان دعا گهرندو، انهيء جي حاجت پوري ٿيندي. ڪيئي ماڻهو اعتراض ڪندا. ڪيئي ماڻهو اعتراض ڪندا. مصيبت ته الله ٽاريندو آ، ڪو نبي ولي ٽاريندو. پوء هاڻي تنهنجو جيڪو مذهب آ ته اسان جو ڪم ته توکي ٻڌائڻ آ، اسان ڪلاشنڪوف ڪلچر ته اسان وٽ ڪونهي ڪو. سچي ڳالهه آ نه. اسان جو ڪم آ توکي ڳالهيون ٻڌائڻ. ڏس الله به ولي آ، رسول به ولي آ، اولياء ڪرام به ولي آهن. ان. الله قوم به ولي هن، پر انهن جي فرق کي سمجهه ته الله اهو ولي آ جنهن کي ڪنهن بڻايو ناهي. هو خود بخود ولي آ ۽ جيڪي نبي رسول ولي هن، اولياء ڪرام ولي هن، اهي خدا جي ذات جا بڻايل هن. الله اهو ولي آ جنهن کي ڪنهن بڻايو. جنهن کي ڪنهن بڻايو ناهي اهو خدا چئبو، جيڪي خدا جا بڻايل آهن اهي مخلوق چئبا. پر ولي الله به آهي، ولي رسول به آهي، اولياء به ولي آهن. الله به مدد ٿو ڪري، رسول به مدد ٿو ڪري، خدا جا ولي اولياء ڪرام به مدد ٿا ڪن پيا. قرآن کي پڙهو، قرآن کي سمجهو. چئي ٿو، جيڪو مصيبت جي وقت ۾ مان کي پڪاريندو، مان انهيء تان انهيء جي مصيبت ٽاريندس. ٽاريندس. جيڪو منهنجو نالو وٺي ڪري مان کي سڏيندو ته مان انهيء تان انهيء جي سختي دور ڪندس. جيڪو پنهنجي. الله پر ولي الله به آهي، ولي رسول به آهي، اولياء به ولي آهن. الله به مدد ٿو ڪري، رسول به مدد ٿو ڪري، خدا جا ولي اولياء ڪرام به مدد ٿا ڪن پيا. قرآن کي پڙهو، قرآن کي سمجهو. چئي ٿو، جيڪو مصيبت جي وقت ۾ مان کي پڪاريندو، مان انهيء تان انهيء جي مصيبت ٽاريندس. ٽاريندس. جيڪو منهنجو نالو وٺي ڪري مان کي سڏيندو ته مان انهيء تان انهيء جي سختي دور ڪندس. جيڪو پنهنجي. خدا کان دعا گهرندو انهيء جي اها حاجت پوري ٿيندي. ۽ الحمد لله والمنة ائين ڪتب ڀريا پيا آهن. ها نه؟ ۽ ڪرامت جو هجڻ ڪو روز روز هر وقت ضروري ناهي. ائين ته الله به مدد ڪري ٿو نه، پوء مان تون هڻائين ٿو سوٽو مغز ۾ وٺي ڏهه دفعا سئو دفعا الله کي سڏ ڪر، ڏسان سائين توکي بچائي مغز ڦاڙي وجهندوسانء. اها سچي ڳالهه آ، غلط ناهي. بس بيشڪ لوح سبحانيء جي ذات بابرڪات جو قول سچو آ ۽ الله جي ڏنل طاقت سان، الله جي اذن سان اهي مدد ڪن ٿا، مدد ڪن ٿا، مدد ڪن ٿا، انهيء جو دليل قرآن مان ٻڌي ڇڏيو. سڄي جماعت هٿ مٿي کڻي سبحان الله چئي ته پوء ٻڌايان. الله تعاليٰ ٿو فرمائي ته اذ تقول للمؤمنين ان لن يڪفيڪم ان يمدڪم ربڪم بثلاثة آلاف من الملائڪة منزلين. بليٰ ان تصبروا وتتقوا ويأتوڪم من فورهم هذا يمددڪم ربڪم بخمسة آلاف من الملائڪة مسومين. الله تعاليٰ ٿو فرمائي پيو ته اي محبوب حسن حسين جا نانا، خاتون جنت جا بابا، جڏهن توهان مسلمانن کي فرمايو ٿي، جڏهن توهان مسلمانن کي فرمايو ٿي. ڏسي وٺو ڀلا ته پوء ٿا شروع ٿيو. هوڏي هوڏي به خيال ڪرڻو متان ڪو بم هڻي، متان ڪو. تنهنجي مرضي ڇا آهي؟ مرون ڇا ڪونه؟ ڪجهه ته ڊفينس ڪجي نه. ڏسي وٺو، ڏسي وٺو. شاباس، هوشيار ٿي ويهو. آگي اڳ هي ڪيو نسورو ئي نور، لا خوف عليهم ولا هم يحزنون سچن ڪونهي سور. لا خوف عليهم ولا هم يحزنون سچن ڪونهي سور، مولا ڪيو معمور انگ ازل ۾ ان جو. آرام ۽ سڪون سان ويهو. هيڏي توجهه ڪري ويهو. مان گنهگار آهيان، بدڪار آهيان، نه بزرگ آهيان، نه فقير آهيان، نه درويش آهيان، نه توهان جو مرشد آهيان. مان هڪڙو واعظي مولوي ماڻهو آهيان. مان جيڪڏهن واعظ توهان کي سٺو نه ٻڌائيندس، مان کي ماني به نه کارائيندؤ، مان کي نذرانو به نه ڏيندؤ. گهر جو ويندؤ ته اوڏانهن چورائي موڪليندؤ، مولويء کي چئو ته وڃي پوء ملنداسين. اڙي اسان کي اهي سور نٿا سجهن. پر توهان ايترو رڳو سوچيو ته هي اسان ڏي پيغام ڪنهن جو کڻي آيو آهي. بس. مون کي ڇڏي ڏي، جي اوڏهون ميار مليئي ته پوء ته هڙ هلي ويئي. اهي تمام وڏيون ڳالهيون آهن، سمجهدار سمجهندا. صحيح آ نه؟ هاڻي الله جي ذات بابرڪات پنهنجي محبوب کي فرمائي پيو ته اي محبوب! جڏهن توهان مسلمانن کي فرمايو ٿي ته ڇا توهان کي هي ڪافي ناهي جو توهان جو رب 3000 ملائڪ لاهي توهان جي مدد ڪري؟ سائين توهان جو به هيڏي خيالڙو آهي نه؟ آهو نه؟ ٻڌو، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي پيو ته اي محبوب! جڏهن توهان مسلمانن کي فرمايو ٿي ته ڇا توهان کي هي ڪافي ناهي جو توهان جو رب 3000 ملائڪ لاهي توهان جي مدد ڪري؟ بليٰ ان تصبروا وتتقوا. هائو، هائو، ڇو نه، جيڪڏهن توهان صبر ۽ تقويٰ ڪريو. وياتوڪم من فورهم، ۽ ڪافر اوچتو اچي توهان تي ڪڙڪن. وياتوڪم من فورهم هذا يمددڪم ربڪم بخمسة آلاف من الملائڪة مسومين. ته توهان جو رب 5000 نشان ڪيل ملائڪن سان توهان جي مدد ڪندو. اهو بدر جي ميدان ۾ ابو جهل شيطان جو لشڪر وٺي رحمان سان مقابلي ۾ آيو هو. مردود جو لشڪر وٺي ڪري محبوب سان مقابلي ۾ آيو هو. ابو جهل جو لشڪر هيو 1300 ڀلا ڀلا ايڪسپرٽ پهلوان بهادر جنگي جيڪي 40 40 جنگيون ڪيون ويٺا ها. 900 اٺ ها ابو جهل جي لشڪر ۾ ۽ محبوب جو لشڪر هو ڪل 313. اٺ هيا محبوب جي لشڪر ۾ 70، ابو جهل جي لشڪر ۾ 300 ڀلوڙ گهوڙا ها، محبوب جي لشڪر ۾ 2 گهوڙا ها سي به پيرن کان منڊا ها. هوڏي سون جي تعداد ۾ تلوارون هيون، هيڏي محبوب جي لشڪر ۾ 8 تلوارون انهن کي مٺيا به ڪو نه. وڏي ڳالهه آهي نه. هوڏي ڪافرن جي لشڪر جو سپهه سالار، ڪمانڊر ان چيف، ابو جهل پاڻ هو. هيڏي مسلمانن جي لشڪر جو سپهه سالار، ڪمانڊر ان چيف، محمد جي ذات پاڻ هو. وڙي واه حفيظ جلندري الله سائين قبر کي نور سان ڀريندي جو هوڏي شعر ته ڏسيو اٿئي. ته يي لشڪر ساري دنيا سي انوکا ٿا نرالا ٿا ڪه اس لشڪر ڪا افسر ايڪ ڪالي ڪملي والا ٿا. اڳتي ڇا چيائين؟ ته ٿي ان ڪي پاس دو گهوڙي، ٻه گهوڙا نبي سائين جي لشڪر ۾، ٿي ان ڪي پاس دو گهوڙي، ڇهه زرهين آٺ شمشيرين، پر پلٽني آئي ٿي يي لوگ دنيا ڀر ڪي تقديرين. واه سائين واه، چڱو ٿيو جو ياد ڏياري ته پڙهي اڪبر ٿو ٻڌائي. چوي ٿو ته نه تيغ و تير پر تڪيا، نه نيزي پر نه ڀالي پر، ڀروسا ٿا تو اڪ سادي سي ڪملي وال. ڪالي ڪملي والي پر. هنن کي سامان تي ناز هو، هنن کي ايمان تي ناز هو. بس. ابو جهل جي لشڪر ۾ جيڪي جنگي پهلوان هئس، چوي پيو ته رڳو سج اڀرڻ ڏي. هي ڪل ڌنار ڌنار ڪاهي آيو آ رڍن ٻڪرين جي چارڻ وارا، اهي اسان سان مقابلو ڇا ڪندا؟ پاڻ اصحابن کي فرمايو ته توهان آرام ڪيو مان کي جاڳڻ ڏيو. رب کي عرض ڪيائين ته منهنجا مولا! هيء مٺ ماڻهن جي وٺي آيو آهيان، هنن کي اڪيلو ڪري هتي نه مارائجانء. رب فرمايس ته ڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة باذن الله منهنجا محبوب! مان رب العالمين ڪيترائي ڀيرا ننڍڙين جماعتن کي وڏين جماعتن جي مٿئون غالب ڪري ڇڏيو آهي. صبح جو سج اڀرڻ تي تنهنجو هڪ علي انهن جي لاء ڪافي آ. ائين پيو لڳي ڄڻ اڌ تي وهابي ويٺا آهيو. سڌو ڪندوسانو اهڙو جو راڄ ڏسندؤ نه ته ڳالهايو مان سان. هيڏي توجهه ڪيو. بس صبح جهڙي مهل جو ٿيو، نبي سائينء فرمايو عليء کي ته علي! بغل خان تنهنجي ٻڌڻ جهڙي ڳالهه اٿئي. تون هل مان کي اهو ميدان ڏيکار جاتي پهلوان جنگ وڙهندا. حاضر سائين! حضرت انس رضي الله تعالٰي عنه ٿو چوي ته مان محبوب کي عرض ڪيو ته سائين مان به توهان سان گڏيو هلان. اهو نبي سائين جو خادم هو. عصا مبارڪ حضور جي اهو اصحابي کڻندو هو. پاڻ فرمايس ته ها انس! تون به هل گڏيو. چوي ٿو ته جهڙي مهل انهيء ميدان ۾ لهي وياسي ته غيب دان نبيء عليء کي به فرمايو، هي شهر علم جو، هو دروازو علم جو. هيڏي ماڏي ڪر پوء هيڏهن ڪر بي سرو نه ٿي ٿورو ڳالهه ڪرڻ ڏي مان کي. سر ۾ هل. نبيء سائينء فرمايو عليء کي. ته علي ڳالهه ٻڌي ٿي؟ چي نه منهنجا سائين. پاڻ فرمايو ته ابو جهل اڄ ٽر ٽر ڪري هتي شيطان جو لشڪر وٺي رحمان سان مقابلي ۾ ته آيو آ، پر هذا مصرع فلان يضع يده علي الارض هاهنا وهاهنا. ابو جهل اڄ مرندو پر او هت مرندو. انهيء ڳالهه تي وهان به سبحان الله نه ڪري ته انهيء تي ميار ناهي، تون ته عاشق رسول آهين. نبي سائينء فرمايس، اهو جيڪو عتبو جيڪو شيبو ٽر ٽر بيٺا ٿا ڪن، اهي مرندا پر هي هت مرندو، هي هت مرندو. فلاڻو ڪافر هت مرندو، فلاڻو ڪافر هت مرندو. صحاح سته جي حديث مبارڪ آهي. حضرت انس رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته منهنجو نبي سائين جي زبان تي ايمان هو، يقين هو، پر جاتي جو نبي سائين جن چون پيا ته مان اتي وري لٺ سان ليڪو ڪڍي پيو ڇڏيان، ذهن ۾ ڳالهه پڪي ڪري پيو ڇڏيان ته نبي سائين فرمايو آ ته ابو جهل هت مرندو، عتبو هت مرندو، شيبو هت مرندو، فلاڻو ڪافر هت مرندو. چوي ٿو نبي جو اصحابي ته والله مون کي قسم آ رب جو جنهن جي قبضي قدرت ۾ منهنجي جان آ، جيڏي مهل بدر جي جنگ اسان فتح ڪئي سي ته مان ميدان ۾ اندر لهي ويس ته ڏسان ته اهي ڪافر ڪاٿي هن، قال فما مات احدهم عن موضع يد رسول الله صلي الله عليه وسلم اصحابي ٿو چوي ته رب جو قسم آهي اهي ڪافر اتي مئا پيا ها جاتي حضور ٻڌايو هو. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، علماء اهل سنت، علماء اهل سنت. هيڏي خيال اٿو الائي نه؟ ٿڪجي پيا آهيو؟ ڀت گهڻو کاڌو اٿو جو گرجي پيا آهيو؟ ننڊ غالب اچي ٿي اٿو؟ پٽن جي خوشين ۾ سڄي راتين جون راتيون جاڳندو آن، ننڊ ڦٽي ويندي ٿي، زال سان هر هر صلاحون ڪندو آن، ناني نٿي پرچي، ماسي نٿي پرچي، عصر ٿي ويندو ٿي، ننڊ نه ايندي ٿي، پٽ چئبو ته پيارا ٿي، مديني وارو ڪجهه گهٽ پيارو ٿي. شاباس ويٺو آ نه هن مهل به ويٺو آ. محرم، صفر، ربيع الاول، ربيع الثاني اهي چار مهينا اسان مولوين جي لاء. ائين ڪري سمجهو ڀلا سنئون سڌو ڇو نه ٻڌايم سيزن هوندي آ. مان 30، 35 جلسا ڪيا ربيع الاول ۾ هن 55 جلسا ڪيا مولوي صاحب غلام مصطفيٰ. پوء مان ڳڻيم جلسا ڊائريء ۾ ته مان 3 مهينن ۾ 100 تقريران ڪيون هيون دستگير جون تاريخون اڃا هن مهيني جون ڳڻيون ڪونه اٿم. پوء چئبو ته تڙي لئي اسان هيون نڌڻڪا اسان هيون. تون رات هڪڙي اوجاڳو ڪندين صبح سان پنهنجي حالت ڏسجانء وڃي. پوء اسان 4 مهينا جيڪي لڳو لاڳ مسلسل هليا آهيون، ڊاڪٽرن وٽ وڃي سيون هڻائي، دوائون ڪرائي، ٽيبليٽ کائي وري اچي ٿا توهان جي لاء رڙيون هتڙي ڪيون. قدر ڪندؤ، واعظ ڪنداسين، نه ته تون پنهنجي گهرون ٿو کائين، مان پنهنجي گهرون ٿو کاوان، توهان 12 ئي مهينا مان کي راهو کارائيندا آهيو ڇا؟ مڙئي هڪڙي پنهل ڪاڻ ٻانهي گل ٻروچ جي، هي منهنجو 10، 20 سالن جو دوست آ گل. او لا اله الا الله محمد رسول الله ڪلمي تي اعتبار ڪجو ته فون تي ڳالهائيندو آ ته مان ڳالهائڻ به سمجهندو ناهيانس. الائي ڇا پي ڳالهائيندو آ، مان ها ها ڪندو ويندو آهيانس. ها يار ها ماشاءالله. هاڻي هيڏي توجه ڪيو. اهو بدر جي لڙائي مان هڪڙي دفعي بالتفصيل ڪئي، 2 اڍائي ڪلاڪ مان انهي تي ڳالهايو. ها وڏو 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 ذڪر آ. اها اسلام ۽ ڪفر جي پهرين جنگ هئي. پر هاڻي هي جيڪا مان رب جي قرآن جي آيت پڙهي، شايد اها توهان کان وسري وئي ته اي محبوب جڏهن توهان مسلمانن کي فرمايو ٿي ته ڇا توهان کي هي ڪافي ناهي جو توهان جو رب 3000 ملائڪ لاهي توهان جي مدد ڪري؟ هائو، ڇو نه، جيڪڏهن توهان صبر، تقويٰ، ڪريو ۽ ڪافر اچانڪ توهان جي مٿئون اچي ڪڙڪن ته توهان جو رب 5000 نشان ڪيل ملائڪن سان توهان جي مدد ڪندو. بس محبوب جي دعا رب قبول ڪئي. رب فرمايس ته مان ملائڪ تنهنجي مدد جي لاء موڪليان ٿو. ملائڪ بدر جي ميدان ۾ آيا. اقدم حيث تنهنجي الله موڪلي ملائڪن کي پنهنجي رسول جي رسول جي اصحابن جي مدد ڪرائي ٿو ته رسول کي ۽ دستگير علي کي به موڪلي اسان جهڙن گنهگارن جي مدد ڪرائي سگهي ٿو. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، علماء اهل سنت، سائين پير احسان علي جان زنده آباد. ڪير ٿو مدد ڪري؟ تون ملا مدد ڪندين؟ توکي تنهنجا ملا مبارڪ، اسان کي مديني وارو مبارڪ. جنهن جي مدد مديني وارو ڪري ٻيو ڇا کپيو؟ قرآن شريف جو قسم آ قيامت ۾ به مديني وارو مدد فرمائيندو، اهڙي مدد فرمائيندو جهڙي مهل الله سان محبوبيت معشوقيت وارو عقل ڪري بيهندو ۽ هيء هٿ کڻندو ته راڄن جا راڄ ڇڏائيندو. اي دل ڦاڙي نه سبحان الله چئي ايمانن کي ڇا ڪيائين؟ عاشق ٿو چوي پيو ته لام لطف ۽ وارثي ڪندو لکن جي لڄپال. اهو غلام مصطفيٰ جي صدقي ۾ ٿو شعر ٻڌايان. چوي ٿو ته لام لطف ۽ وارثي ڪندو لکن جي لڄپال. محمد جنهن جي نام ۾ يا ميم ۽ ميم ۽ دال. هڪڙو ئي ميدان ۾ هوندو راڄن جو رکوال. غلام نبي غمڙو نه ڪر، پوء ڪهڙو پوندو ڪال. جڏهن جانب حسن جمال پنهنجو کلي کولي بيهندو. پاڻ ٿا فرمائن، جيڏي مهل منهنجو سر مبارڪ سجدي ۾ هوندو ته الله تعاليٰ جي عدالت جي ڪرسي پوندي. رب فرمائيندو ته ان ڪرسي محمدن بين يدي رب، مان رب جي ڪرسيء سان گڏ منهنجي يار مصطفيٰ جي به ڪرسي اچي رکو. يا سبحان الله ڪري جهڙي ڳالهه نه هئي. پوء انهيء ڪنڌ ٿلهي، پيٽ ٿلهي ملي کي ڪياڙيء کان وٺي هوڏي منهن ڪرائي چئجانس ته اهو ڏس ڪرسيء تي ڪير ويٺو آهي، اهو تو جهڙو آهي. جنهن جي در تئون هئي عزت ملي، تون ڀي آٽ انهي نال ڪردا، ٻڏ نهين مردا. همسري ديان پيا دعويٰ ڪريندئين. मैं नौकर न करयूं साईं दे दर दा ॿुॾ नहीं मरदा। साईं दे दर ते लखें पई पलदन, तूं टुकर किथे वदई फिरदा ॿुॾ नहीं मरदा। ॿिए को मंगण कनू मना करे तई आप किस्त अचाई वदई फिरदा ॿुॾ नहीं मरदा। अल्लाह मिसकीन को अखियां अज़ल कनो मिलिया, तूं अंधा असल हई दुरदा ॿुॾ नहीं मरदा। महबूबा सिर सजदे खां मथे खण, कुर्सीअ ते वेह, हिन मख़लूक खे बि दीदार कराए, मां ख़ालिक खे बि दीदार कराए। अल्लाह आशिक़ अथसि न, हा न, मूंखे बि दीदार कराए, हिन सॼी मख़लूक खे बि दीदार कराए। मुंहिंजा राणा, इहा मां क़यामत कई क़ाइमु इन्हीअ जे करे आहे त मां पंहिंजनि पराबनि खे तुंहिंजो शान ॾेखारियां। पाण था फरमाइनि पिया त मां सिर सजदे खां मथे खणंदुसि, पर मां कुर्सीअ ते वेहंदोसांसि न, मूंखे हथु रखंदुसि कुर्सीअ ते, मिंबर ते। मुंहिंजा मौला, मां तुंहिंजे हुकुम जी तामील कई, मिंबर ते कुर्सीअ ते मां हथु पंहिंजो रखियो, पर मां वेहंदुसि न। जे मां वेहंदुसि त इहा कुर्सी मूंखे कयूं बिस्तरे हली वेंदी, हे मुंहिंजा गुनाहगार उम्मती काॾे वेंदा? उम्मत बख़्शे त अल्लाह ईअं नबीअ खे न चवंदो त उन्हनि सां तुंहिंजो कहिड़ो वास्तो, जेको पोखे आया आहिनि सो अॼु लुणंदा नथा। अल्लाह त यार नबीअ खे ईअं कोन चवंदो क़यामत में, हे मुलो अलाए छो चितो थियो आहे? महबूबा एॾी गुनहगार उम्मत प्यारी, हा मुंहिंजा मौला, मां तेसि ताईं न वेंदुसि जन्नत ॾे। पोइ अल्लाह ताला जे रहमत जो दरिया मौज ते ईंदो, रब फरमाईंदुसि त सल घुर, वड़े वाह हाफ़िज़ मोहम्मद हनीफ़, अल्लाह ख़ुशि रखंदी आशिक़े रसूल, हथु खणी मुंहिंजो अंदरि टारे वेंदी। ख़ुदा जो कसम आओ यार मुंहिंजा महबूबा घुर। मदीने जा ज़ाइदा फरमाइनि पिया त जेॾी महिल मुंहिंजो अल्लाह मूंखे ईअं फरमाईंदो त मां अर्ज़ु कंदोमांसि त अस्सालिहून लिल्लाहि वत्तालिहून ली, नेक बाना तूं खण, गुनहगार सभु मां मोहम्मद खे ॾे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। एॾो को महिरबान को ॿियो हथ खणंदा त राजनि जा राज छॾाए जन्नत ॾे मोकिले छॾ। हलो, रुगो साईं जे रुगो आङुर जो इशारो हूंदो, इशारो हूंदो, इशारे करण जी देरि हूंदी। मदद थी या न थी? शाबाश, अल्लाह साईं तव्हांखे ख़ुशि रखंदो, तव्हांखे आबाद रखंदो। पोइ हाणे त तव्हांजे ज़हन में ॻाल्हि वेठी त अल्लाह जे ॾिनल ताक़त सां, अल्लाह जे इज़न सां नबी ऐं वली उहा मदद करे सघनि था जेके लख मुला ठोड़ू न करे सघंदा, सो कलंदर किबरिया उहा मदद कंदो कंदो। शाबाश, जेकॾहिं ईअं न हुजे हा त ख़ुदा जा वली कामिल के मदीने वारे खे बीठा था सॾ कनि, के मौला अली मुश्किल कुशा खे पिया था पुकारनि, के दस्तगीर अब्दुल क़ादिर जीलानी पीरान पीर खे पिया था सॾ कनि। हज़रत सखी सुल्तान बाहूअ जहिड़े जवान पंहिंजो अंदरि फाड़े विधो, चवे थो त सुण फरियाद पीरा दिया पीरा। इहो आशिक़े रसूल साईं हाजी अली मोहम्मद जो सदको पढ़ऊं, अॻु मथे में सूर झाड़ रखे, मथे जो सूर छॾे वियो, वरी सॻा वरी माखां पिया पढ़ाइनि अचनि, अहिड़ो बि मोतीअ जो ताणो वेठो अथनि घर में, जेको असां मौलवी मथे जो सूर लारायो बि हाजी अली मोहम्मद खे चऊं त झाड़ रख। पोइ हाणे माशाअल्लाह काथे चोरस हुजा काथे ढोरस हुजा, असां पंहिंजो मथे जो सूर लाए नथा सघूं, असां खां कहिड़ा थो सॻा पढ़ाए, असां खां वाइज़ ॿुध रुगो वाइज़। सखी सुल्तान बाहू तो चवे पर सुण फरियाद पीरा दिया पीरा। इहा सम्झो था न सिराइकी पंजाब की सोन लिया ते मैं आख सुनावा कैनू ते जहिड़ा मैनू होर न कोई, मैं जहिड़ा लख तैनू। फुल بدیاں والے در توں دھک نہ مینوں میں وچ ایݙا گناہ نہ ہوندے حضرت باہو توں بخشاویں کینوں۔ اے پنهنجي دوست مهربان حافظ امداد علي راهوء جو صدقو ٿو شعر ٻڌايانو. چوي ٿو ته سڻ فرياد پيران the آ پيرا ميري عرض سني ڪن ڌر ڪي ميرا ٻيڙا اڙيا وچ ڪپران the جتي مڇ نه بيهندي ڊر ڪي شاخ جيلاني محبوب سبحاني ميري خبر ليو جهٽ ڪر ڪي پير جنهان دا ميرا حضرت باهو سوئي ڪنڌي لڳندي تر ڪي. اهي سڀ مشرڪ ٿي ويا، بدعتي ٿي ويا، باقي جنت کي توهان ٺوڙهو ڀريندا. محبوب سبحانيء جي ذات بابرڪات جو بغداد ۾ فيض پيو ٿو ونڊجي. الله الله. وڏا سخي سلطان باهو چوي ٿو ته بي بغداد شهر the ڪيا ڪيا نشاني. اهو سجاد حسين رند جو صدقو ٿو ٻڌايانو، منهنجي تقرير ٻڌڻ آيو آ نواب ولي محمد خان. بي بغداد شهر the ڪيا ڪيا نشاني، اچيان لميان چيرا هو تن من ميرا ايوين پرزا جيوين درزيان ديان ليرا هو. انهن ليران the گل ڪفني پاڪي رل سان سنگ فقيرا هو. بغداد شهر the ٽڪڙي منگسا حضرت باهو ڪرسا ميرا ميرا هو. هيڏي خيال اٿو نه؟ هي شعر پڙهندس پنهنجي دوست مهربان عاشق رسول آ، پوليس جو جمعدار آ، بنگل خان رند سائين واهه جو شعر اٿس. چوي ٿو ته راتيان رتي ننڊ نه آوي، ڏينهان ڦرن حيراني هو، عارف the ڪل عارف جا گيلاني هو. واپاري آ، نالو ابوالمظفر ٿس، بن نجم بن احمد بغدادي. اهو شيخ حماد رحمة الله عليه جو مريد هو. هاڻي بغداد شريف کان شام جي ملڪ پيو وڃي، واپاري قافلي سان گڏيو، مريد هو. دل ۾ خيال ڪيائين ته مرشد کان دعا گهرايون وڃان. هي سڄي جماعت سبحان الله ٿي چئي، تون رڳو ڪنڌ ٿو لوڏين، ائين لڳي. مڙس هيو، مڙس رڳو هيئن هيئن نه ڪندا آهن، اها زائفان ڪندي آهي. باقي 15 منٽ ڏيو نٿا. توکي به اوجاڳو آ، الله خوش رکندي. پر هن اسپيڊ سان ڳالهائي ته اچي ته ڪيئن لوندڙيون ٿيون ڌمن. سائينء جي ته نانء تان صدقي وڃون، توهان سان ته ڳالهائڻ جو حق رکون ٿا نه. سکان ٿو قدر ڪونهي ورتو. هيڏو پاڻ ماريو اٿم ته به سکا ويٺا آهيو. ڪاوڙيا ته الائي ڇا ٿي آيو. ڇا ڪيون انهن ماڻهن کي، الله خوش رکندس. سڌو ويو مرشد جي حضور ۾، سائين قافلو تيار آ، قافلو مان به 700 دينار کنيا آهن، هي ڪرتي ۾ ٻڌل آهن، وڃان ٿو پيو شام ڏي پنهنجو واپار سان، دعا ڪجو ته سفر به خيريت سان رهي ۽ ڪجهه واپار ۾ به نفعو ٿئي، خير سان وڃون خير سان موٽي اچون. انهيء واپاريء ابوالمظفر کي پنهنجي مرشد شيخ حماد چيو ته نه وڃ. سائين سبب؟ چيائين سبب اهو آهي ته تون مارجي ويندين، قتل ٿي ويندين، ڦرجي ويندين. ٺيڪ آ سائين. هاڻي مان کي ٻڌايو ته انهيء کي ذهني ٽينشن هوندو يا نه؟ ها يا نه نٿا ڪن. هوندو نه؟ هاڻي مرشد جو فرمان ٿيو آ، چوي ٿو ته ويندي ته مارجي به ويندي، ڦرجي به ويندي، او ابوالمظفر نه وڃ. انهيء فڪر جي عالم ۾، ڳڻتيء ۾، ڏک ۾، ٻاهر نڪتو پيو اچي بغداد جي بازار مان ته پيرن جو پير دستگير ملي ويس. جنهن جي واسطي عاشق ٿو چوي پيو ته مٽ نه محي الدين جي، توڻي پير پائن ٻيا پر. سچل سرمست ٻڌو اٿو؟ درازن وارو. انهيء جو پهريون پهريون فيض وارو مريد آ غلام حيدر گودڙيو خيرپور ميرس جي ٻاهران. ساليانو وڏو عظيم شان ميلو لڳندو اٿس، انهيء جو شعر آ. پنهنجي رسالي جي مقدمي ۾ اهو شعر لکيو اٿئين، جيڪي سيد عبدالقادر جيلانيء کي نه ٿا مڃن، گاريون ٿا ڏينس، وڏ گت ٿا چونس. پنهنجي منهن سان جيڪي ٽٽ وڻني سي ڏي، متان عاشقن جي منهن تي چوندين واڇون چيري ڇڏيندين. چوي ٿو ته مٽ نه محي الدين جي توڻي پير پائن ٻيا پر، جيلانيء جي جوش کان ڪنبي ويا ڪافر، غلام حيدر گودڙيو ٿو پاڪ مڱي پاکر، حامي روز حشر جيلاني ته جهان جو. پاڪستان ۾ 70% دستگير عبدالقادر جيلانيء جا مريد ٿا رهن. تون ڪراء ريفرينڊم، ڪهڙي مسئلي سان منهن ڏئي، ڪهڙا درد جا داستان ڏک سور ويهي ماڻهن سان اوريان. ۽ انهن ڳالهين جو علاج توهان وٽ آهي ئي ڪونه.